أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. ولا يحزنك قولهم إن العزة لله جميعا هو السميع العليم. ألا إن لله من في السماوات ومن في الأرض وما يتبع الذين يدعون من دون الله شركاء إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون. माशाअल्लाह, आपके सामने सूरत यूनुस की आयत नंबर 61 से लेकर 66 तक तिलावत की गई है। आपके सामने सूरत यूनुस की आयत नंबर 61 से लेकर 66 तक तिलावत की गई है। वमा तकूनु फी शअनि वमा ततलू। अक्सर लोग जब हमज़ा साकिन आता है तो उसको अलिफ से बदल कर पढ़ते हैं, झटका नहीं देते सही। जब झटका नहीं दिया जाता तो हमज़ा अदा नहीं होता। वमा तकूनु फी शअनि, इस तरह झटका देना है, लेकिन जो लोग गलत पढ़ते वो करते फी शानि, फी शअनि वमा ततलू मिन्हु मिन कुरआन वला तअमलून मिन अमलिन इल्ला। अक्सर लोग ऐन के बजाय हमजा पढ़ते हैं तो मिन अमलिन पढ़ लेते हैं। अमलिन एक हर्फ के बजाय दूसरा पढ़ना लहन जली है, इसका हुक्म हराम है। मिन अमलिन इल्ला कुन्ना अलैकुम शुहूदन इज़ तुफीज़ून फीह वमा यअज़ुबु अन रब्बिका मिन
مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. ولا يحزنك قولهم إن العزة لله جميعا هو السميع العليم. ألا إن لله من في السماوات ومن في الأرض وما يتبع الذين يدعون من دون الله شركاء إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرسون